سوٽ تون گاڏي ڪڍ ۽ وڃي سانول خان کي وٺي اچ. سوٽ مان ته چاهيان ٿو همراهه وٺي وڃي سانول کي ٻڌي هتي کڻي اچون. نه سوٽ، اڃا جهيڙي جو وقت ناهي آيو، جڏهن آيو نه ته پوء ائين ئي ڪم. پر اڃا ڪهڙو شڪ رهي ٿو جو توهان اڃا به سانول سان ڳالهيون ڪرڻ ٿا چاهيو؟ سوٽ بابا سائين چوندو هو ته هن ڪرسي جو وزن توهان برداشت نه ڪري سگهندؤ. هوش وڃائي ويهندؤ ۽ غلط فيصلا ڪندا ۽ جڏهن غلط فيصلا ٿيندا ته پوء هتان جو امن برباد ٿئي ٿو. ٺيڪ آهي سوٽ، جيڪا توهان جي مرضي. اچ حبيب. سوٽ تون اڪيلو وڃ، حبيب کي هتي رهڻ ڏي. ٺيڪ آهي سوٽ، جيڪا توهان جي مرضي. ماول سائين، اسان اتي جيڪو ڪجهه ڏٺوسين نه، ان مان ته اهو ئي ٿو لڳي ته توهان جي مٿان گوليون هلائڻ وارو سانول خان ئي آهي. ڇا سانول خان کي تو منهنجي مٿان فائر ڪندي ڏٺو؟ ان جو رخ توهان جي ئي طرف هو ۽ هٿيار به هٿ ۾ هوس. ايترو ته مان به ڏسي چڪو آهيان، پر پوء به تصديق ڪرڻ چاهيان ٿو ته سانول خان آخر منهنجي مٿان ڇو ۽ ڇا لاء فائرنگ ڪئي؟ آخر اها وجهه ڇا آهي؟ جڏهن ته اسان جي وچ ۾ ڳالهيون ٿي چڪيون هيون، پوء به هو منهنجي مٿان فائرنگ ڇو ڪندو؟ بس ان ڳالهه جي تصديق ڪرڻي آهي. بي. سانول کي گهرائي. دلاور، جيڪو به ڪم هجئي نه، اسان کي ٻڌاء. ڇا سانول اسان کان ڊنل آهي؟ بس دلاور بس، تون اسان جي اوطاق تي اچي اسان کي ڌمڪائي نٿو سگهين. اهو ٻڌي ڇڏ دلاور ته خوف ڇا آهي ۽ اهو خوف ماڻهن کي اسان ڏيکاريندا آهيون. ان ڪري سوٽ چاڪر مٿان توهان فائر ڪيا. اهو اسان مٿان غلط الزام آهي. جيڪڏهن اهو غلط الزام آهي نه ته پوء سانول اسان کان لڪي ڇو ٿو؟ ڇو نٿو اسان جي سامهون اچي؟ ادا هن وقت شهر ويو آهي. پنهنجو نياپو ٻڌاء. جيئن ئي ادا ايندو، مان هن کي نياپو ڏيندس. سوٽ چاڪر خان سانول سان ملڻ چاهي ٿو. نياپو ڏئي ڇڏي. توکي هاڻي اجازت آ. وڃ. هن مهل مان صرف نياپو ڏيڻ آيو آهيان. شام تائين جيڪڏهن سانول اسان وٽ ظاهر نه ٿيو نه ته پوء اسان هتان ٻڌي کڻي وينداسين. دلاور! ادا کي ٻڌي کڻي وڃڻ لاء ڳوٺ وٺي چئجانء. تو اڪيلي جي جاء ناهي. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.